إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وبعد. برایان بسرمان هندی که نویجه ایکش رکن اسلامیه. دم پیغمبر علیه الصلاة والسلام بیجد بنی الاسلام على 5. دین اسلامی یلسر 5 تشتهات آوا کرنه. ایکش وانا و تقیم الصلاة کرنا نویجه. اف نویجه هنه استینا دین اسلامیه. دم پیغمبر علیه الصلاة والسلام اتروات امام ترمذی داد بیجد و عموده الصلاة. ستین اسلام هر کسی که کو دینی خال سر بگرد کو کرنا نویجه. هر انسان که نویجه نکد کو افستینه هنه نامینت و اکسر ده اسلاماوی کبد. بله مسلمانان هندی که کرنا نویجه فرض و واجب السر هر مسلمانه که بالغ رابط بکرنا اوه نویجه. چنکی اوه نویجه اهمیت کا گل کا مزنات اسلام داهی. همه عبادات اسلام رب العالمین عز وجل ابریکا جبریلی یلسر پیغمبری علیه الصلاة والسلام فرض واجب کرن. لیبلش بر اهمیت اوه نویجه رب العالمین عز وجل پیغمبر علیه الصلاة والسلام راکر و بر عثمانا بی واسطه و بی جبریل اف نویجت هن سر پیغمبری علیه الصلاة والسلام و سر امتاوی فرض کرن. و اول حسابا گل انسانی بیتا کرنه رجا قیامت حسابا کرنا نویجانا آیا اوی انسانی نویجت خواه کرنا آننا. پیغمبر علیه الصلاة والسلام بیجت اول ما يحاسب به العبد يوم القيامة الصلاة. اول حسابا گل عبدا بیتا کرنه کو کرنا نویجه. اول حساب تبرانبر رب العالمین بسکنه ده بیجدتا کاورا آیا نویجدتا تب درستاهی ادا کرنه آن نه. بله برایت بسرمان ادوی خود بیدا ام دینه بحثی فرض بینا نویجه کنل سرمیان نه. ما چشک و چگومان تیدانی نه کرنا نویجه فرض و واجب سر هر انسانه که او ترک کرنا نویجه کفر و رده انسانه ترکا نویجا بکد. کو زوربی زانات بیجن او انسان نویجا نکد اصلا نبسرمانه. و عمل سروی چنده ناسکنن چکو ما چشکت هنده دانینا ترکرنا نویجا کفره قد یکون کفرا اکبرا او اصغر. بله وی خود به دل سروی چنده سکنن کو او کسید نویجت خوب جماعت نکن او انسانت قصد جماعت نکن بی عذر. وقت ملا بانگدد هر نویجا که هبد هر 5 نویجا آیا پیغمبری علیه الصلاة والسلام چوا بحثی وان کسا کرا اوید بی عذر نئینا جماعت و نویج الجماعت نکن. بله هاتنا جامع و جماعت فرض عین السر هر ظلامه که بی عذر او انسان عذر نبد اوش قصدی نیتا مزگفته یان از البردکانه یان هندک مهوانت بو مهاتین اف عذرت هنه نمقبولن. عذرت نهاتنا جماعت چنه انسانه که نساق بد بوی ها نیت جامعی
وإنسانك مسافر بد بويها نويجا جماعت نكد وهر وصا بوجن كاجك نواجب السروانا بين جماعته وهر وصا بچي كاجك وهندك علماء بيجن اگر قلق بارانك وبوش بد ويج عذرا هاي نيت جماعته بل اوش غيري وان عذرا اف حديث امد بيجن ديش واجرن او انساني اف هر بينج عذرا الدفنبن اف عقوبة پیغمبر عليه الصلاة والسلام اد بيجد بوي انساني اش قصدين مين تتمالد او قصتا جماعتي نكد. ابن مسعود بيجد من سر ان يلقى الله مسلما بيجد هر كسك بفيد بجهته خد تعالى عز وجل انسانك بصرمان وباوردار بيجد بلا افان نويجا بپاريزت حيث ينادي بهن وقت ايتا غازي كرني بوي حي على الصلاة اگر تنئي وتعذر نبن وتنويجا خل مالي بكي اف نويجا هني فرض دي سرطة رابط بلي دي قلناها هندي كفتا سرطة تبي عذر نهاتي مزقفتي پیغمبر عليه الصلاة والسلام بحثي وان كسات كت افد نئينا نويجا جماعت دم يقول بانجي بن پیغمبر يقول من سمع النداء هر كسك يقول بانجي ببت حي على الصلاة كو امر خد تعالى اد بيجد ولا نويجي بجد فلم يأتيه وأبيهن نيت جمعي فلا صلاة له نويج بوفي كسينينا بل نويج في مقبولة كو فرض السرابي بل او عقوبة بوفي كسي هاي سبب تخلفاوي اش نويجا جماعتي كو خد تعالى عز وجل بجد حافظوا على الصلوات والصلاة الوسطى نويجا خو بپاريزن وخاصة نويجا نيوي پاراستنا نویجا مفسرت بیجن او تقستا جامعه بکی تو نویجا خلویره بکی خود تعالى عز وجل ات قرآن دا امر المكري ام نویج بجماعة الجامعه بكن دمي خود تعالى بيجت واركعوا مع الراكعين هن هرنا الركوع قلي باوردارا القلوان كسانا ابيتشنا الركوع يعني قستا جامعه بكن قستا مزقفتي بكن نت البردرگه مزقفتي ابروگا شولكي يان دكانات البردرگه مزقفتي ابوهن نعذر بصرمان كوتفي بك يا عذر ان بيجا ابروك هندك عذر الشنيع يلبر حلقيه يلبر فيلميه يل شيخانيه خاصه روج طبقانا چوا شباب كيف ناديفك بيرو بيراميرو كچو جحيل همي ديچنا طبقانا ديچنا بر طبقانه اف نويجا چلت ايد آیا جامع واجب تره تبي جامع نویجه بکی یا انت بچه بر طبقانه نویجه خو بهله یا المال والله جه اسفه ابروکا بجا پشتوانیا طبقانه کافره وقت اندلس اسپانیا دست بسرمانا دا 14 قرنا 1400 ساله بسرمان حكم الاندلس كري وقت اندلسش دست بسرمان هات اداره بسرمان همید گرین بل افروكا وقت اندلس ایک طبقانیت بد سحك سر شارعا سحك شيخانا و سحك جهة قماره چوا پیروزباهی الفلا و کافرات کن هر او اندلوسه بی اوا بسرمان حکم لیکره هاف اشبیلیا هنه باجر رکش باجرت بسرمان بی افرو که کفر دست خواهی دی نادی سر وقتت بتا لعباوانا جک تو چند پیروزباهی و دست خوشی وان فلا و جهیات که بو سر کفتنا وانا بلا کیفاتا اب کافرا نعید اب نجاحتا کافرا بله بوی کسی نهیتا مزگفت دم بانگی پیغمبر علیه الصلاة والسلام چد بیجد ات روایت امام بخاری و مسلم دا بیجد ولقد هممت ان آمر بالصلاة بیجد مکره دلی خواه و از امر بکم بکرنا نویجه وقتی از بیم جامعه از بیجم ایکی هلو نویجه بکه قامت بیتا گرتنه بو نویجه جماعت ثم آمر رجلا فيصلي بالناس اس امر ظلامك بكم اي بكم بيش نويجل شينا خوا واز در كذم ثم انطلق معي برجال واسندك ظلام اجل قال خوا ببم امش مزقفت در بكذن معهم حزم من حطب والقلوان ظلاما هريكي باركي دارال قال خوا راكت اش دارا ام بچن سر مالت وان كسانا فأحرق عليهم بيوتهم بالنار مالت وان كسا بصوجن أفد بعذر وقت دم نفجا جماعة المال فأحرق بيوتهم بالنار
الذين لم يشهدون الصلاة اوید حاضر نبین الکرنا نویجه یعنی ده مالات ایتا صوتنه آگر ده ایتا بردانه بو مالاتا بستد مال دا به عذرتنه نویجا جماعت چگو تو جابا گازیا خود تعالی ناده وقت دم بانگید اید حتی تو انسانه که کوره بش هر دو چاباجک ابدا تعذر نینا تو نه نویجا جماعت تو نه مسافر بی تو نه نساخ بی بس تكوره بي نفسي حكمية بوتجهيت بها جامعه ظلامك أبو هريرة بيجت رضي الله عنه رواية إمام مسلم دا بيجت أتى الرجل إلى النبي صلى الله عليه وسلم رجل أعمى بيجت ظلامك كورها تدف بيغنبري عليه الصلاة والسلام كو أوجك إيك الصحابيانا كو صورتك قرآن در حقی ویدایات خواره عبس و تولى افضل مكورهات دب پیغمبری علیه الصلاة والسلام قلت يا رسول الله إنه ليس لي قائد يقودني إلى المسجد قلت يا رسول الله قوي خواب دي خداني چاوا خداني صحتي او خداني دستو بيا تدي روجا قيامتي چه بيجي پیغمبری علیه الصلاة والسلام دي جاباتا چه بد بو خود تعالى اگر تنهي جامعي نویجا جماعت قلت ليس لي قائد يقودني إلى المسجد قلت چه کسک نینه دسته ما بگرد ما بینتا مزگفتی اس انسانه کورا مبتنه و تندک روایت دا قد بیجت مالا من گلک دیره و نهالت ریکی دا یا رسول الله از ابتنیت مالک دانم قلت یا رسول الله عذر هيبو من أن يرخص له فيصلي في بيتي يعني أبو هريرة يقول ها طلب رخصتي كر قلت أسن في جاخو المال بكم فرخص له پیغمبری علیه الصلاة والسلام رخصت دای قلت بله نویجا خو المال بك فلما والله وقت افضل میکور زبریا پشتا خدا پیغمبری علیه الصلاة والسلام چوا دعاه پیغمبری گازی کره قلت یا فلان کس کابسگنا عبدالله کوره امی مکتومی بی ناوی ظلامی قلت هل تسمع النداء بالصلاة قلت باشا یا عبدالله وقت بانگ در بانگیت بیجت تا گل دنگی بانگی هیا هنگی قال نعم قلت بله من گل دنگی بانگی هی قلت فاجب قلت واجبت بئے واجب چه معنی ما يثاب على فاعله والعقاب على تاركه واجبت اسلام دا تشتي واجبت انسانك بكت خدان خيره انسانك نكت قلناها السربي انساني هي بل ابنكرنا اوان نويجا هزيمت و شکستنا ابو بسرمانا هی نهاتنا جامعه ابنكرنا نويجا انسان امتا اسلام پیشکت